السلام عليكم، كنتمنى تكونوا بخير وعلى خير وفي احسن حال ان شاء الله. اليوم جيت نشارك معكم هذا الفيديو من مدينة طنجة. دونك غادي نديكم معايا لمغارة هرقل ان شاء الله، اللي قريبة لابلاج ديال اشقر. كما كتشوفوا هذه هي الدخلة ديال مغارة هرقل، مغارة تاريخية، يعني لازم الواحد يجي ليها منين تجيو لطنجة تضربوا فيها دويرة. هنايا كما كتشوفوا ملي كندخلوا كاين واحد لابلاص كبيره. هاد البلايص هاد العمدان اللي كتشوفوا كانوا كيديروا فيهم دي فلام مش شحال هادي، دابا ما بقاوش على ما كنظن، ما بقاوش كيديروا فيهم لي فلام. كاين واحد البلاصه هكايا اون بلاص اللي كتطلع على البحر، صراحه المنظر غزال. La place est vraiment très très belle. Donc comme je disais, bienvenue dans cette vidéo, je vais vous emmener avec moi dans la grotte d'Hercule. Elle donne sur la plage, sur la mer. Ici, on est à la pointe, donc entre l'Atlantique et la Méditerranée. C'est une place qui est magnifique et franchement, ça vaut le détour. Si vous venez à Tanger, n'hésitez pas à visiter ce site archéologique qui est vraiment super beau. Donc le seul défaut du site, c'est qu'il n'y a pas de guide vraiment pour avoir quelques informations sur le site. Mais sinon, y a tout ce qu'il faut. Vous avez des restaurants, vous avez une vue à couper le souffle. Franchement, la vue est vraiment magnifique. Donc là, on se dirige vers la grotte. À droite, vous pouvez descendre pour aller à la plage. Il y a que des rochers en réalité ici, on nage pas. Bon, il y a quelques courageux qui nagent, des jeunes surtout, mais en réalité c'est pas une partie, c'est pas une plage en fait. Il y a des rochers, donc il y a pas vraiment beaucoup de monde qui nage. Donc ici on descend vers la grotte comme vous voyez ici. Voilà, la vue est vraiment magnifique, et puis plus vous vous rapprochez de la grotte, plus il fait vraiment frais. Moi, je suis partie dans une période où il faisait super chaud. Donc, si vous continuez tout droit, c'est gratuit. Si vous voulez rentrer à gauche, c'est payant. C'est 5 dirhams l'entrée. Sinon, à droite, c'est gratuit. Donc, كما قلت كل ما قربنا من المغارة كل ما كيكون الحال شويه بارد. صراحه احنا مشينا في واحد الوقت اللي كان فيه الصهد بزاف، كانت واحد الموجه ديال الحراره وديال السخونيه، ومشينا تبردنا شويه في هذيك لاغروت، حيت كل ما قربتوا منها كل ما كتحسوا بشويه ديال البروديه وصا فريشي فريمون. هاد المغاره كاين فيها جوج ديال الاتجاهات. الا مشيتوا في هذا الاتجاه الاول يعني تمشيو نيشان، هذا الاتجاه اللي كتشوفوا فيه فهو الزياره كتكون مجانيه، وإلا مشيتو على اليسار فالزياره كتكون يعني بالثمن ديال 5 دراهم بتذكره، اللي كتساوي 5 دراهم الواحد. يعني حنا كنا 3 ديال الناس ف5 دراهم، والدراري اللي صغارين راه ما كيخلصوش. دونك حنايا دخلنا دابور البلاصه اللي هي غراتويت، درنا فيها دوره. وصراحه الا مشيتو هذيك البلاصه اللي هي غراتويت مجانيه، فهي اللي كتشوفوا فيها هذاك كومون دير ديك لا كارت دافريك اللي هي منحوته في الصخر، فهي مجانيه. الجهه الاخرى اللي هي غادي نوريها لكم حتى هي وكنخلصوا ليها 5 دراهم باش ندخلوا، فهي زوينه ولكن ماشي هي البلاصه اللي مشهوره اللي كتشوفوا في جميع المواقع ديال التواصل وداكشي. يعني البلاصه اللي هي مشهوره ها نتوما كتشوفوا لي فيها ديك لا كارت دافريك منحوته، فهي مجانيه، الدخول اليها بالمجان. هنا كاين الشمس بزاف صراحه. نورمالمون كان خاصني نمشي ليها عند غروب الشمس، ولكن مالوغوزمون لحقاش كاين هاد لو كوفر فو في المغرب مع التسعود، فما نقدوش نمشيو للمغاره حتى يعني مع الغروب الشمس كتغرب كومون دير معطله. دونك حنا مشينا في العشيه. وهنا هانتوما كتشوفوا انا حاولت نقرب لكم ما امكن، مع انه كاين الشمس حاولت نقرب لكم ما امكن الكاميرا باش يبان لكم هذاك
المغارة، ونصور لكم يعني داك الشكل اللي كنشوفوه دائما في مواقع التواصل. ولقيناها عامرة صراحة، كاين ناس بزاف هانتوما كتشوفوا صراحة غزالة غزالة، وكاين فيها الناس بزاف، كانت عامرة هذيك الساعة. دونك غادي نخليكم تشوفوا لا فيديو حتى الاخر، وبغيت نهضر لكم كذلك على بعض المستجدات يعني حول الرجوع لفرنسا او للديار الاوروبيه اون جينيرال. فكما كتعرفوا مؤخرا راه المغرب ولا مصنف في اللائحه الحمراء، دونك لا ليست روج. وبالنسبه للناس اللي هما ملقحين، فالتصنيف ديال المغرب في اللائحه الحمراء ما كيضرهم حتى بشي حاجه. يعني الناس اللي هما ملقحين راه ما عندهم حتى شي مشكل، ما يديروا لا تيست بي سي ار، ما يا غيان كي شونج، يعني حتى حاجه ما كتبدل ليهم. غادي يمشيو يا اما يقطعوا الباطو ديالهم الا كانوا ما مقطعينوش، او الطياره ديالهم الا كانوا مازال ما قطعوش، يقطعوا البي ديالهم ويطلعوا في الوسيله ديال التنقل اللي هما اختاروها. بالنسبه للناس اللي هما ما ملقحينش، اللي جاو غير بالتيست بي سي ار او لا التلقيح ديالهم ما كملش جوج ديال السيمانات، يعني ما كملوش جوج ديال السيمانات الاسابيع على الجرعه الثانيه، فالامور كتعقد شي شويه، لان اون بلس ديال تيست بي سي ار ديال 48 ساعه ماشي 72 بل 48 ساعه، فهما كيكونوا ملزمين باش يديروا الحجر الصحي ديال 10 ايام منين يدخلوا لفرنسا، وهذاك الحجر يكون كونترولي par les autorités. Donc هادشي اللي كاين دابا. donc je sais pas comment ça va être contrôlé, mais en tout cas خصهم يديروا حجر صحي ديال 10 ايام ويديروا التيست قبل ما يمشيو، وغاد منين يوصلوا غادي يكون عندهم aussi une vérification ويديروا داك الحجر الصحي ديال 10 ايام. Donc comme je disais, je vous laisse avec ces photos magnifiques de la grotte Hercule en direct de Tanger, et je voulais vous apporter quelques informations donc sur les nouveautés qui sont apparues, qui sont applicables surtout depuis le 21 août 2021 concernant le retour en France, donc à partir du Maroc. Donc à partir du 21 août, ce qui est applicable, c'est que pour rentrer en France, pour les vaccinés, il n'y a rien qui change. Donc si vous êtes vacciné, vous avez votre passe sanitaire, vous n'avez aucun problème pour revenir en France. Vous prenez votre billet de bateau, d'avion, de ce que vous avez choisi, et puis vous rentrez en France tranquillement. Il n'y a pas de test PCR à faire, il n'y a rien du tout, il n'y a pas de complications. Pour les personnes qui ne sont pas vaccinées, par contre, eux vont avoir quelques complications à partir du 21 août. Donc, ils devront faire un test PCR de 48 heures, moins de 48 heures. Et ils vont être, confinés à l'arrivée chez eux pendant 10 jours avec un contrôle des autorités. Donc il faut un contrôle des autorités et un confinement de 10 jours. Voilà ce que je voulais vous dire par rapport à ces nouveautés concernant le retour en France à partir du Maroc. Donc ici, comme vous voyez, on est rentré dans la partie qui est payante, donc 5 dirhams pour rentrer, hein, franchement c'est vraiment pas cher. Et voilà, je vous fais visiter toute cette partie qui est payante. Dès qu'on rentre sur la gauche, vous avez des escaliers ici. Il y avait beaucoup de monde, j'ai essayé autant que possible d'éviter les gens, enfin d'éviter de photographier ou donc de faire apparaître des gens dans la vidéo. C'est pour ça que parfois je tourne le téléphone portable pour pas capter les gens autant que possible. Et donc voilà, quand on descend, il y a plusieurs niveaux. Donc je crois que ça c'était le premier niveau quand on descend. Voilà, il y a ces décos là. Plus bas, il y a de l'eau, une sorte de petite cascade. Mais vraiment, le site, il est vraiment magnifique. C'est dommage de ne pas avoir un guide ou même un guide audio
sorte de casque, enfin un guide audio pour avoir un petit peu d'informations sur le site, sur sa construction. Apparemment, il date de 1700 et quelques, donc il est vraiment très très ancien et on n'a pas toutes les informations sur sa construction, sur comment ça a été construit, etc. Ça reste un site mythique, il y a très très peu d'informations là-dessus. دونك كيما كتشوفوا هنايا دخلنا للبلاصه اللي هي يعني الدخول فيها ب5 دراهم، ماشي مجانيه. فهاد البلاصه كيما كتشوفوا يعني السيت راه هو رائع جدا، كاين بزاف ديال الحوايج ما يتشافوا. لا سول يعني كومون دير الديفو الوحيد هو انه ما كاينش غيد، يا ميم با غيد باش يكون عند الواحد ميم ان غيد اوديو باش يكون عندنا دي انفورماسيون على تاريخ البناء ديال لو سيت اللي هو كيبقى واحد لو ميستير. فسي دوماج انه ما كاينش غيد، يا با د غيد و يا با د فيزيت كوليكتيف ولا شي حاجه بحال هكا، يا rien du tout. Le site il est magnifique, mais il n'y a aucune information à part regarder sur Google les informations concernant le site. C'est dommage parce que le site vraiment magnifique و بزاف الناس ملي كتوصل كتفاجئ ان ما كاينش حتى شي غيد، يا با د بونكارت، يا rien اللي ممكن يعطينا فكرة على تاريخ البناء، على يعني هاد المعلمة اللي كتبقى ان ميستير اركيولوجيك اوسي، باسكو كما كنشوفوا راه كاين فيها بزاف ديال كاينه هذيك لا كارت دافريك، وكاين بزاف ديال الحوايج اللي هما زوينين وما عندناش فكره عليهم. هاد البلاصه راه قريبه للشاطئ ديال اشقار، وإلا بغيتو الباركينغ فاحنا منين جينا بطبيعه الحال اول حاجه كنقلبوا عليها ملي كتجي بالطوموبيل، يعني خاصك الباركينغ. فالباركينغ كاين ماشي بعيد بزاف، فانتوما غير كتجيو مع داك الشارع الرئيسي اللي وريتكم في الفيديو في الاول، وكتلقاو باركينغ اللي عنديكي على اليمين. هو في الصراحه هذاك الباركينغ ماشي مجهز، يعني سي با دي فري بلاص دو باركينغ، لحقاش غير رمله، ما كاينش يعني بلاصه يعني كومون دير غودروني مع دي بلاص اللي هما سبيسيفيك. سي ان باركينغ كي بيون، خلصنا 10 ديال الدراهم وكتدخل. هو الباركينغ كبير ولكن عباره عن ارض ما مبنيه ما والو، يعني واحد الساحه كبيره ديال لا بيست فيها غير رمله ولي فواتور كيوقفوا تماك. ولكن هو باركينغ محروس، يعني كتخلي السياره ديالك ما كتخاف عليها ما حتى حاجه، يعني باركينغ محروس وقريب للمغاره، كتحط السياره ديالك في امان وكتهبط لهاد لو سيت هذا، تسارى مع راساتك وتفوج وعاوتاني ترجع تلقى السياره ديالك بخير وعلى خير. يعني هذا هو لافونتاج ديالها، يعني ديال هذاك الباركينغ اللي وقفنا فيه. وهادشي اللي بغيت نقول لكم، فهادشي اللي عندي ما نقول لكم يعني في هاد الساعه. بغيت نشكركم على المتابعه ديال لي فيديو ديالي، واللي جديد مرحبا به. الا كنتو مازال ما درتوش ابوني ولايك الفيديوهات فكنتمنى المحتوى يعجبكم وديروا ابوني باش يوصلكم دائما الجديد. فانا نحاول نحط لكم دي فيديو دون فاسون ريغوليير. بصراحه ما الوقت وخصوصا لا كونيكسيون انترنت في المغرب ثقيله شويه، هذاك الشيء علاش ما حطيتش ما داومتش على يعني لي فيديو، ما نزلتش بزاف ديال لي فيديو، واخا الحمد لله تسالينا ما خلينا حتى شي بلاصه، يعني غير طنجه راه حنا جلسنا فيها واحد شي 4 ايام تقريبا وشنا فيها، يعني واخا ما تساليناهاش كامله. فشنا مشينا لي بلاج ديالها، مشينا لهاد مغارات هرقل، مشينا لاكوا بارك حتى نحط لكم بعض المقتطفات من اكوا بارك. ويعني كاين بزاف ما يتشاف في هذه المدينه صراحه، راه كاين عطا الله ما يتشاف. فإلا جيتو جيبوا معكم شويه د الوقت باش تسراو مع راساتكم براحه وتشوفوا جميع الحوايج اللي خاصكم تشوفوها في طنجه. هنا كينتهي الفيديو ديالي، كنشكركم على المتابعه وكنتمنى يعني ديروا لايك وابوني الا كنتو مازال ما مشاركينش في القناه باش يوصلكم دائما الجديد. وغادي نحاول ان شاء الله نحط دي فيديو بطريقه ريغوليير، مع ان هنايا في المغرب كما كتعرفوا لا كونيكسيون شويه ثقيله، داكشي علاش غبت عليكم شي شويه.
فشكرا على المتابعة وإلى اللقاء في فيديو جديد إن شاء الله. Donc merci beaucoup pour votre suivi. J'essaierai de mettre des vidéos d'une façon régulière. À bientôt sur une nouvelle vidéo.